أرست زينا مبل عسران سلستن وددر عبي قيا إثيوبيا تخايدو ببرك هاجر معلت بير بيرسب تتاناقد كتما جيجيغا مدلواتا نازازمت كمتركب تقليصوم كابا زيناو طاي إسرائيل أبا معلتي كلتا ندادي صعنا مخاين نابا وشمت غازان كأطوا كمتفقد فليطام سلام طعنا بلي كبرات تملكتنا نسعات زيناتات حيزنا مزينانا مزيناتات دما أنا أبراهام فساية سنة مكتتال نبا فلما يزينا كحلف مبل عسران سلستن وددر عبي قيا إثيوبيا لومي تخايدوم أبا مرحق قبري مجمر وددر بريزيدانت سالورك زودين كنتيبا دانيش عبيبين حويسو كالو تلعلو تمرر حتات ترخيبهم كنتيبا دانيش عبيبي عبدوان كمزبلعو عبي قيا عبي إثيوبيا توسخ دمكت مجلس حدنتن فقرن تاكتما إيو إلان عبي قيا صبوق مثل حبرت كتما أديس أبابا أب مناط عزوز الجامعة بركة ملاون أون تزاريبانيان أبتي وددر دبلوماسيات كابستفرالي هجرات زمتو ناي كبر جايشن بصحات إثيوب أويانن تساتيفهم ببرك حجر معلت بير بيرسبات تتناقد كتما جيجيغام مدلواتا نازازمت كمتركب قليصام وانا كتما كل الصومالي زخونت كتما جيجيغا معلت بير بيرسب بزدمق ملكعون مخبار كابكال وان بستفلي من قدي كتدالو مصنحا كنتيباتا كتما زياد عبدي أحمد تزاريبهم كابا قربا نتحيزو ابتا كتما زوجون سرحتي بروجكتات لمعات نتا كتما نغيروا كم زركو يوم ملاخيتهم قد محمش عامت ابتا كتما 14 كيلومتر منقد طرح كم زنبره زغلصوتهم كنتيبام دحري 5 عامت جن توساخي 44 كيلومتر منقد اسفالت مناصيوم تزاريبهم كتما جيجيغا قد محزي معالتي بير بيرسب اتا اناغيدا كم زنبره دحر مغلاط ابتوان كندت زدله منقصاص كم زينبرات حبيروم أبز حزوان جن لعلي 3 درجة زحلو هوتيلات أبتا كتما يركب لهم تم كنتيبام تا كتما كاب وان ناتسفحفحت حزي كبابي 11 هكتار مريت كمتونن قليص كبل مولو جرماي تبزيبوم
بمكتل بريزيدنت بارتي بلتقنا ايت ادم فرح استمر حق جلة لوق إثيوبيا أبا كتما شانغهاي موزيوم بارتي كومينيست عدت جيروم أبالات تجلة لوق أبا عدتهم أبشينا قلتوف قطبا عبيت زمزجبة كومينيست بارتي تاريخاوي أمتاتا عبيت زنبرو محلقاتاتن عوتاتن تملكيتهم كابا كومينيست بارتي دما أبا إثيوبيا تنكر بهالسراح زيغاتات بمدنفع كل زيغا نعبيت قطبا حقرو نايبعلو قدا كتصاوت زخل تمكرو كمستوزدت حبير لهم توم لوقات كابزي بتوساقي أبا ودب شانغهاي تزوابيرهم معزابهم كابا إمباسي تيبيا أبا تشاينا زرقبنا حبريتا يردم ኢትዮጵያ ንሓደሚትን 22 ሃገራት ግልጋሎት ቪዛ ኦን አራይቫል ትህብ ከም ዘላ ግልጋሎት ኢሚግሬሽን ዜግነት ገሊጹ እዚ ዓይነት ቪዛ ሓደ ዜጋ ኣብ ዝኸደላ ወይ ከዓ ዝኣተወላ ሃገር ንዝህሎ ሓጽየ ጻንሒ ዝወሃቦ እንትኸውን እቲ ቪዛ ንምርካብ ዘድልይዎ ዛዕባታት ኣብ ሓደ መስኮት ዝዛዝመሉ እዩ ተባሂሉሎም ዋና ዳይሬክተር ግልጋሎት ሰላማዊት ዳዊት ቅድም ሕዚ ካብ ወፃኢ ዓድታት ንዝመፁ ዜጋታት ግልጋሎት ቱሪስት ቪዛ ብኦንላይን ዝወሃበሉ ኣሰራርሓ ከም ዝተዓጽወ ገሊፀን ይኹን እምበር እቲ ስርዓት ብዙሕ ግዜ ዝወስድን ዓማዊል ቅርታ ብምቕራቦምን እቲ ስርዓት ናይ ምትዕርራይ ስራሕ እናተሰርሐ ከም ፀንሐን ሓቢረን ስርዓት ቱሪስት ቪዛ ክሳብ ዝመዓራረ ቪዛ ኦን አራይቫል ተበጻሕን ክኸውን ከም ዝተገብረውን ተዛሪበን بمسارات زي كاب 15 مسكرم كلتا شحون 16 عام تمرت أتحيزو نحدميتن عسران كلتا هاجرات اتقلقالوت يواب كم زلوم تقليتهم أبا بيت مصحفتي أبرهوت لعلي حدميت الشح مصحفتي ديجيتالايز مقبار كم استقالت حبيروم أبا بيت مصحفت أبرهوت لعلي حدمي تشح مصحفتي ديجيتالايز مقبار بمقبار سبات أبا زلو كوينوم كتقوم مقبار كم استقالة وانا دايركتورة بيت مصحفتي انجينير وبايو مامو قليصوم عوشت سلست أوارح طرح لعلي 900 سبات أبت بيت مصحفتي قلقالوت من باب مركابهم وين تزاريبهم قدما مستر أبي حمد بزفلفل وحساب مسارت زتانت بيت مصحفتي بزحات مصحفتي بمدلاو قلقالوت إنها بيركب أبرود بيت مصحفتي أب أفريقيا كابزركو 10 عبيت بيت مصحفت كم زمدبون تمناخيتهم حزر ما حصرت زيناتات نابز حزنام كمرح مبل عسران سلستن عبي قويا قدنا 10 كيلومتر تفصيمم أبا نحن نحتقويا لعلي 45 شحي إثيوبياوين حويسو كالوت زيغاتات وين تساتيفهم نصبصاب عشنا فنداله أباد دمكان مبكسن مزازمن مسكل الدبابي بمقبار ببعامتو زسالت 10 كيلومتر عبي قويا قدانا نمبل عسران سلستن قزا أباد ديسابا تساليتوم أبزو قويان مستاف كابز تفلالو كبابتات لعلار 45 شح إثيوبياويانن زيغاتات وطان أبي مسكل الدبابي ترقيبهم يوم اتن حنح مزمور إثيوبيا بمزمار تجميريم حدنت حبرتن حبر بهراونتن دميقو زرعيلو عبي قويا قدانا لمون بزتفلالو حبر قلمات دميقون مرئيتات عجيبون تساليتويم عمتاون حنح عبي قويا إثيوبيا أبي مدرخ علم بمللاي عبي قدز اللويم اتن حنح بسلام تجميرو بسلام ببعامتو زفتسان بمخانو أمباسادرات وزا هاقراتن استفلالو حلفتي تكالات علم لخن كي ترفو لكع كم إثيوبياويان بهانكوتا زتصبي وكنتيوم حقوسن جوتان عجيبو نحن استرايلو تقويا بسلام مفتسامو سعيبو تساتفتي أبي زغط العامتن كراخبو قطرو حيزوم تفلاليوم يوم بريزيدنت فيدريس هالورك زودي حاويسو كنتيبا أديسابا دانيتش أبيبي منستر تعنا دكتور لياتا دسن منستر قدات محبراوي إرغوغو تسفاين أبتي أبي يقويا ترخيبانين
ጸገም መንበር አባይቲ ነበርቲ ከተማ አዲስ አበባ ንምፍታሕ መንግስቲ ካብ ዝገብሮ ጻዕሪ ብተወሳኺ ሰብ ሃፍቲ እታ ከተማ ዝገብሮ ሓገዝ ዝለዓለ ምዃኑ ከንቲባ አዳነች አቤቤ ገሊፀን። ሰብ ሃፍቲ ውልቀ ምስ መንግስቲ ብምትሕባር ኣብ ልምዓት አባይቲ ብስፍሓት ንክሳተፍ እውን ጻውዒት ኣቕሪበን። ንጸብጻብ ኣልጋነሽ ተካ ሙሉ ብርሃን ግርማይ ምምሕዳር ከተማ አዲስ አበባ ኣብታ ከተማ ዝርአ ጸገም መንበር አባይትን ምፍታሕ ካብ መንጎ ዝሓንጸጾም ዝተፈላለዩ ትልምታት ሰብ ሃፍቲ ውልቀ ዝሳተፍሉ ከም ሪል ስቴት ዝኣመሰሉ መማረፂታት ተጸርሕቲ እዮም። ኣብታ ከተማ ንዝሓለፉ 10 ዓመታት ኣብ መሰረተ ልምዓት መንበር አባይቲ ካብ ዝተዋፈሩ ሓደ ዝኾነ ሪል ስቴት ኖ 754 መንበር አባይቲ ኣመሪቑ እዩ። ኣብቲ ምድላው ዝተረኸባ ከንቲባ አዳነች አቤቤ እቲ ትካል ኣብ ዝሃነጾ ሪል ስቴት ዑደት ዘሳለጣ እንትኾና ካልኦት ሪል ስቴት እውን ከም ኖ ሪል ስቴት ጽፈቱ ዝሓለወ መንበር አባይቲ ክሃንጹ ከም ዝግባእ ድሕሪ ምግላጽ መንግስቲ ሕጽረት መንበር አባይቲ ንምትራፍ ኣብ ዝገብሮ ጻዕሪ ኩሉ በዝሒቱ ክዋጻእ ከም ዝግባእ ገሊጸን። በአዲስ አበባ ከተማ የህዝቡ አንገብጋቢ ጥያቄ ከሆኑት ውስጥ ኣብ ከተማ አዲስ አበባ ብቀልጡፍ መልሲ ካብ ዘድልዮም ሕቶታት ህዝቢ ኣብ ቀዳማይ ብርኪ ዝጽራሕ መንበር ገዛ እዩ። ከም መንግስቲ እውን ዓብይ ጠመተ ተዋሂብዎ እዩ። ሕቶ ነበርቲ ንምምላስ ከም ድሌቶም ተካሪዮም ክነብሩሉ ዝኽእሉ መንበር ገዛ ምህናጽ ሕቶኦም ንምምላስ ዓብይ እጃም ኣለዎ። ብነበርቲ ልክዕ ገዛ ሃኒጽካ ምርካብ መንግስቲ በይኑ ዝኽእሎ ነገር ኣይኾነን። ብሓባር ክንተሓባበር ይግባእ። በጋራ መተባበር ይጠይቃል። ከንቲባ አዳነች አቤቤ ከም ዝገለጹ ሰብ ሃፍቲ ሃገርና ኣብ ቁጠባ ሃገር ዝግብኦ እጃም ከወፊ ይግባእ ዝብል ፖሊሲ መንግስቲ ተግባራዊ ንምግባር ምምሕዳር ከተማ ናብቶም ሰብ ሃፍቲ ተጸጊዑ ሓገዝ ከም ዝገብር እውን ወሲኸን ገሊጸን። የግል ሴክተሩ ኢኮኖሚ ውስጥ ተገቢው ሚና እንዲጫወት ውልቀ ሴክተራት ኣብ ቁጠባ ሃገር ዝግባእ እጃም ንኸወፊዩ ዘሎ ኩነታት ምቹ ምግባር ይግባእ። ሰብ ሃፍቲ ሃገርና ሕድሕዶም ብምትሕባር ኣብ ልምዓት መንበር አባይቲ በስፍሓት ክሳተፉ እውን ከንቲባ አዳነች ጻውዒተን ኣቕሪበን። በመንግስትና የግል አጋርነት በጋራ እንስራ። ብመንግስትን ብውልቀ ብምትሕባር ማለት እውን ኣብ ውልቀ ሴክተራት ዘሎ ጉለት ብዓቕሚ መንግስቲ ንምምላእ ኣብ መንግስቲ ዘሎ ጉለት ድማ ውልቀ ሴክተራት ክመልእዎ ይግባእ። ተሓባቢርና ክንሰርሕ እውን ይግባእ። ሊቀ መንበር ኖ ሪል ስቴት ዝኾኑ ኣይቲ ኣብይ ሃይለማርያም ቦገኖም ትካሎም ኣብ ቀጻሊ መንግስቲ ብዘቕመጦ መማረጺ በስፍሓት ንምስታፉን ድሌት ከም ዘለዎ ገሊጾም። መንግስት በቤት ልማት ላይ የያዘው እቅድና ዳይሬክሽን እሱ ላይ እኛም እንደ አንድ ተሳታፊ መጠነ ሰፊ የሆነ ስራ ለመስራት መንግስቲ ኣብ ልምዓት መንበር አባይቲ ዝሓዙ አንፈት ከም ሓደ ተሳታፋይ ብስፍሓት ንምስታፍ ኣብ ዝተልዓልናሉ ዋኒና ንርከብ። ትልሚ 5 ዓመት ብምቕማጥ ኣብ ዘመናዊ መንበር አባይቲ ጠመተ ጌርና ክሳብ 2010 ዓ.ም 40,000 ገዛ ንምህናጽ ወሲና ኢና። ለመገንባትና ለማልማት መወሰናችንን ስናበስር ደስታ ይሰማናል። ሪል ስቴት ኖ ኣብ ዝሓለፉ 10 ዓመታት ልዕሊ 8,600 መንበሪ ገዛ ሃኒጹ ንተረባሕቲ ዘረከበ እንትኾን ካብዚኣቶም 5,000 ዝኾኑ ኣብ ዝሓለፉ 5 ዓመታት ጥራይ ዝተሃነጹ እዮም። ሕገ መንግስታዊ መሰል ዜጋታት ዝኾነ ካብ ቦታ ናብ ቦታ ተንቀሳቒስካ ምስራሕ ምንባርን ኣብ ትሕቲ ሓደጋ ወዲቑ ተባሂሉ መበገሲት ጸገም ዝኾነ ድማ ጎንፅታትን ዘይምርግጋእትን ምዃኖም ተገሊጹሎም። ዜጋታት ብዘይ ዝኾነ ስጋት ካብ ቦታ ናብ ቦታ ተዘዋዊሮም ንኽሰርሑን ክቕመጡን ልዕልነት ሕጊ ምርግጋጽን ሰላም ምዕሳልን የድሊ ተባሂሉሎም። ንጸብጻብ ኮሰን ብርሃኑ ዳሃብ ያሲን ኣብ 2010 ዓመተ ምህረት ዝተሓንጸጸ ኩለ መዳይ ጉዕዞ ለውጢ ኢትዮጵያ ናብ ፈተና ካብ ዝኣተውሉ ጉዳያት ሓደ ኩናት ሰሜንን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ተዓጢቖም ብዝንቀሳቐሱ ሓይልታት እዩ። ዜጋታት ብህይወት ናይ ምንባርን ተዘዋዊሮም ናይ ምንቅስቓስ መሰል ዜጋታቶም ዝተመንዝዓሉ እውን እዩ። ኮሚሽን ሰብኣዊ መሰል እውን ንተኸታተለ እዋናት ኣብ ዘውፅኦ መግለፂ እዩ መሰል መንባርን ካብ ቦታ ቦታ ናይ ምንቅስቓስን ዜጋታት ናብ ሓደጋ ምእታው እንዳገለጸ ጸኒሑ እዩ። ሰብአዊ መብት ጥሰት ማለትም ዜጎች ከቦታ ቦታ ተንቀሳቅሰው በመረጡት አካባቢ የመኖርና የመስራት እነዚህ ጥሰት ሰብአዊ መሰል ማለት እውን ዜጋታት ኣብ ዝመረጽዎ ቦታ ተንቀሳቂሶም ናይ ምስራሕ መሰሎም ዘይምኽባሩ ማሕበራዊ፣ ቁጠባዊ፣ ፖለቲካዊ ምኽንያታት ኣለዉ። ግና ጉዳይ ጸጥታ እትዋና እዩ። ብምዃኑ ሰባት ኣብ ገለ ቦታታት ብሰላም ጸጥታ ድሕንነት ካብ ጥቃዓት ተሓልዮም ክነብሩ መሰሎም ሲኢኖም እዮም። ሕገ መንግስቲ ኢትዮጵያ ኣብ አንቀጽ 1532 ዜጋታት ካብ ቦታ ናብ ቦታ ክዘዋወሩን ክነብሩን ዝደንግግ እንትኸውን ንጥሕሰት ሰብአዊ መሰል ምኽንያት ዳ እንታይ ኮን ይኸውን? አንቀጽ 32 በግልጽ ዜጎች ተንቀሳቅሰው የመስራት መብት አላቸው ይላል።
አንቀጽ 32 ብግልጺ ዜጋታት ተንቀሳቂሶም ክሰርሑ መሰል ኣለዎም ይብል እቲ ሕብረ ብሔራዊ ስርዓት ነዚ ንኽድግፍ እንትሕሰብ ኣይኸውንን ካብ ብሔረ ወጻኢ እንድሕር ዘብል እዚ ናይ ኣፈጻጽማ ጌጋ እዩ ኣብ ሃገርና ፌደራል ስርዓት ተቐቢልና ብዝግባእ ብዘይምትግባርና ጸገም ፌደራል ስርዓት እዩ ኣይንብልን እቲ ተሓታትነት ኣብ ኣፈጻጽማ እዩ ብኻሊእ ወገን ድማ ጸገማት ካብ መሰረት ንምብቃስ ዝመጻናሉ መንገድታት ክሳብ ሕገ መንግስቲ ውሽጢ ጠሊቕና ክንፍትሽ ይግባእ ዝብል ሓሳብ ኣሎ ሕገ መንግስታዊ ስርዓቱ እቲ ሕገ መንግስታዊ ስርዓት ዝነበረ ጸገማት ንምፍታሕ ዝቐመጦ ኣወዳድባ ፖለቲካ ናይ ዓርሱ ጸገም ሒዙ መጽዩ ነዚ ደፊርካ ምሕታትን ምፍታሽን ይድልዩ ኢትዮጵያ ሃገር ብዙሓት ብሔር ብሔረሰባት ብምዃና ህዝብታት መሰሎም ተኸቢሩ ብፌደራላዊ ስርዓት ምምሕዳር ይእመን ግን እዚ ፖለቲካዊ ጉዕዞ መሰል ዜጋታት ምንቅስቃስ ክገድብ የብሉን ነዚ ብድፍረት ምሕታት ምዝታይ ምምሕያሽ የድሊ ንዝሓለፉ ዓመታት ዝነበሩ ሰቐቐን ዜጋታት ንምፍታሕ ዘተ ምግባርን ምዝርራብን ኣድላይ ምዃኑ እውን ይግለጽ ደፍረን መጋፈጥ ያለብን ጥያቄ ደፊርና ክንሓትት ዘለና መሰል ብሔር ብሔረሰባት ምኽባርን ውልቀ ሰብ እውን ብሰብነቱ ኣብ ሃገሩ ካብ ቦታ ናብ ቦታ ተንቀሳቒሱ ናይ ምንባር መሰሉ ከመይ ይመጽእ እዩ በመዃኑ ምፍታሽ የድሊ አንድ የፌደራል ስርዓት ጅማሮው እድገቱ ሚቀጥለው ሓደ ስርዓት ፌደራሊዝም ዝቕጽል ብዘተ እዩ ሓሳባት ዝመጽእ ኣብ ዝተፈላለዩ ሓሳባት ሰብኣዊ መሰል ምኽባር ቅድሚ ክወሃቦ ዝግባእ ጉዳይ ብምዃኑ መንገዲ ሰላም ምሕላውን ንዘተ ዘቐደመ ባህሊ ፖለቲካ ምህላው ወሳኒ እዩ زين عدقام بنك نقد إثيوبيا مس عماويل سبي نور تزاتيوم مبل 10 عامات سبي نور عوت معرف برو تصفى بزل مري حساب أبا كتما أديس أبابا تساليتوم بريزيدانت بنك نقد إثيوبيا أبي سانو كابا ولد نتسا قلقالوت بانكي أبي إثيوبيا زتجمروا لكيديت بانكي قدمي 10 عامات بمغنيات امنتهم كابا بانكي زرحقو كفالات محبرسب تربحت بانكي نمقبار زقبروم تعرتاتن حزيز اللو بركي نمبصاح زقبرو تعرن عبريهم مستي بانكي حبيروم نسرح عماويلون أمسجينهم أبا قطالي زحش سراح نمسراح رئيتو عماويل نمقبال مدلاو كمزلو قليصهم كاب زينو صايدما اسرائيل اب معلتي كلت ندادي صعنا مخاين اب وشمت غازان خاطوا كمتفقد افليطام اتي وسانه اسرائيل كمو كتكبر كاب امريكا بمسرت زبصحا صوت كم زخون تغليصلهم اتي زبزح كعاتو استفقد ندادي رديت نزبصحا ناي صعنت مخاين زوعل كم زخونه يتحبرهم كمون